کݙاں تاں وسدے آئن، جݙاں وسدے آئن جبریل درزی بݨ کے آندا۔ جݙاں اجڑن بھرا دا کفن کوئی نہ، بھیݨ دی چادر کوئی نائی۔ اللہ گواہ ہے، دعا منگی کر، شالا پردیس اچ قضیہ نہ ہووے۔ پتر ٹر ونڄن نبھ ویندی اے، شالا کہیں دی دھی نہ ٹرے۔ قرآن دی قسم ہے، اللہ ڄاݨے پتر کتنے صابر ہن، حسین دیاں دھیاں دا صبر کمال ہے۔ چاچا اصغر حسین، کوئی بازار اچ بھیݨ تے بھرا سفر پئے کریندے ہوون، شام ہو ونڄے، بھرا بھیݨ نوں تسلیاں ݙیندا ہے۔ ہک عالم پیا پڑھدا ہئی، جݙاں شام اچ سجاد پہنچے، پتھراں دی بارش شروع ہوئی ہے، 4 سالاں دی بھیݨ آئی، جیڑھی ہتھ نپ کے آہدی آئی، پریشان نہ ہو، میں جو تیݙے نال ہاں۔ مرحبا، مرحبا۔ سجاد ماتم کر کے آہدے، تسلی میں ݙیوݨی آئی، تسلیاں توں ݙینی ہے۔ رو کے آہدی ہے، توں ٹر ڳیوں، میݙے نال جنازہ چواوݨ والا ہی کوئی نہیں۔ مرحبا، مرحبا۔ اللہ واسطے ہک ویݨ پڑھنا چاہنا، جݙاں بھیݨ ٹری اے سجاد دی شام اچ حالت کیڑھی آئی؟ زندان دے در تے وہ رت رو کے رہیا آہدا پیر سجاد اے، تے مر بھیݨ ڳئی اے پردیس دے وچ، کرو آ میݙے امداد۔ مرحبا۔ جی چاچا، جی نوکراں، جی چاچا، ہزار دفعہ۔ کیڑھی امداد، جوانی ماݨے۔ صدقے۔ زندان دے در تے وہ رت رو کے رہیا آہدا پیر سجاد اے، تے مر بھیݨ ڳئی اے پردیس دے وچ، کرو آ میرے۔ استاد نذر حسین، امداد سجاد کیڑھی منگی ہے؟ صدقے، میرا وطن ہے، سوہݨی مکاݨ۔ میں چاوݨا میت وہ معصوماں دا، کرو ہتھ میݙے آزاد، تے ݙیوو جتنی سزا، نہ اف کرساں یا تے بھیݨ دے دفن دے۔ دفن دے بعد، جی نوکراں، جی نوکراں، جی نوکراں، مرحبا، صدقے۔ میں چاوݨا میت وہ معصوماں دا، کرو ہتھ میݙے آزاد، تے ݙیوو جتنی سزا، نہ اف کرساں یا تے بھیݨ دے دفن دے۔ نہ پڑھدا غسل کیویں ہویا ہے، کفن کیویں ملا ہے۔ جݙاں 4 گھنٹے گزرن، سجاد رنے، دائی آہدی ہے، روندا کیوں ہے؟ سجاد آہدا ہے، اماں، میݙے نال میت چواوݨ والا نہ بابا ہے، نہ اکبر بھرا ہے، میں کلیاں چاوݨا ہے۔ جتنا زخمی میت ہووے، اتنی دیر نہیں لڳدی۔ 4 گھنٹے گزر ڳئن، غسل نوں کیڑھی دیر ہے؟ دائی آہدی ہے، نہ آپ رو، نہ مینوں روا۔ سجاد آہدا، ݙسا تاں سہی، دائی ماتم کیتے۔ زنجیر نہیں لہندے، وہ بھیݨ تیݙی دے، میرا عابد پتر سجاد، تے زنجیر پیواستے نہ ہݙیاں وچ منہ بند ہو زخماں دے۔ مرحبا، صدقے جوانی ماݨے۔ نوکر سائیں، جی سیدہ، جی نوکر، نوکر، نوکر۔ زنجیر نہیں لہندے، وہ بھیݨ تیݙی دے، میرا عابد پتر سجاد، تے زنجیر پیواستے نہ ہݙیاں وچ منہ بند ہو ڳئے۔ صدقے۔ اوکھے تے بھاویں سوکھے بھیݨ دا میت چایس۔ مسافراں آلے قبرستان گھن آئے، سید آہدے کوئی ہووے ہا، میݙے نال بھیݨ دفن کراوے یا۔ ݙو مہندی آلے ہتھ آئن، مہندی او ہئی جیڑھی ݙاہویں دی رات علی دی دھی ہنجواں نال لوئی ہئی۔ سجاد اکبر دا ہتھ سنڄاتا ہے۔ سید آہدا ہے، اکبر بھرا ہیں؟ ہاں میں اکبر ہاں، میݙے نال بھیݨ دفن کراوݨ آئیں؟ اکبر رنے، سجاد دے پاسے ݙیکھ کے آہدا ہے، آیاں معافی منگݨ، معصومہ توں، ہائے حسین، میرے شہر چ زخم۔ صدقے۔ جی نوکر، جی نوکر، نوکر۔ رنا سجاد رو کے آہدا ہے، بھیݨ دفن کراوݨ آئیں؟ اکبر ماتم کر کے آہدا ہے، آیاں معافی منگݨ، او معصومہ توں، او میرے شہر چ زخم۔ آہدی ہئی میرے بھرا دی نگری ہے۔ میری نگری وچ ہائے وو شمر کنوں بے جرم مری۔ ہائے حسین، جݙاں اکبر زیادہ رنا ہے، سجاد آہدا ہے، غربت تے پیا رونا ہیں، میں میلے چولے دا کفن ݙتا ہے۔ اکبر آہدا ہے، نہیں، رنا کیوں ہیں؟ اکبر ماتم کر کے آہدا ہے، ایندے منہ دے زخم میں ہݨ ویکھن، میکوں بھل تاں بر۔ جی جوانی۔ چا بھیݨ کوں آکھ منی پووے۔ جی میں نوکر ہاں، جی نوکر ہاں، نوکر ہاں، لکھ دفعہ۔ اکبر میری غربت تے پیا رونا ہیں؟ اکبر رو کے آہدا ہے، ایندے منہ دے زخم میں ہݨ ویکھن، میکوں بھل تاں بر چھی ڳئی۔ ہائے، چا بھیݨ کوں آکھ منی پووے۔ ادھا ویݨ جیڑھے ویݨ واسطے محنت کر آیاں، جݙاں کوئی دفن کر کے ولے، سڄݨ دروازے تے انتظار کریندن، چاچا اصغر حسین۔ جݙاں سجاد ولے، نہ بابا کھڑا ہئی، نہ چاچا، نہ کوئی بھرا۔ پھپھیاں تے ماواں کھڑیاں ہن۔ پہلے پہلے اصغر دی ماں ڳل لئے، آہدی ہے، سجاد، میری دھی دے جنازے چ کوݨ آئے؟ سجاد آہدا ہے، بابا ہی آیا، چاچا غازی آئے، اکبر بھرا میݙے نال دفن کرایا ہے۔ اس توں بعد اکبر دے پالݨ آلی ماں پچھے، بھرا جیݙا غریب ہووے، بھیݨاں دی قبر سوہݨی بݨیندے۔ بھیݨ جو آہی آ کیویں دفن کیتئی؟ مٹی تے جھݨیا ہے؟ ماں دے پاسے ݙیکھ کے آہدا، جیویں قیدݨ ہائی، اونجے دفن کیتا وو، تے زنجیر لہا نہیں سڳیا، جیویں وارث قبر۔ جی میں نوکر ہاں استاد جی، منت نال آخری ویݨ پڑھݨا چاہنا۔ اس ویلے اکبر دے پالݨ آلی ماں پچھے، ہر کوئی قبر سوہݨی بݨیندے، بھیݨ جو آہی آ کیویں دفن کیتئی؟ سجاد ماتم کر کے آہدا، جیویں قیدݨ ہائی، اونجے دفن کیتا، تے زنجیر لہا، آہدی ہائی چاچے کوں ݙکھیساں۔